پروگرام خلق آن پیشن نما میزبان اسد براہوئی نمے سلام پائک۔ شرفدارک، نمے تینٹ سما ءِ کہ محمد رمضان زیدی والا براہوئی خلقی شئیر پاننگ ٹی بھاز بھلو پن اسے، ہرانا پن نہ بیرہ خضدار بلکہ مچ آ براہوئی قوم ٹی تینے چاہفنگانے۔ ہندا رد اٹ اینو ننا پروگرام ٹی محمد رمضان زیدی والا بسنے۔ محمد رمضان، نن نمے بخیر اٹ پانہ۔ برے خیر اٹ خواجہ، بے خیر، خوش۔ نم دا پابو کہ نم گلوکاری ءِ چہ وخت آن شروع کریرے؟ سائیں، ننا گلوکاری انو پگہ نا افک، ننا ابا ڈاڈا غا ہلیس کہ یکی ننا ہندا گلوکاری ٹی خواجہ کنا پاریسہ اسہ وخت یعنی کہ نن پان خاندانی حوالہ اٹ پیڑی سے آن دا بننگ ٹی۔ پیڑی، ننا پیڑی آ بننگ ٹی ءِ خواجہ۔ دا سلسلہ پیرہ غاتیان برسا کننگ ٹی نا جند ئنا استاد دیر ءِ دا گلوکاری نا دنیا ٹی؟ ننا استاد کہ ارے، ننا ایلم نور محمد خواجہ کنا پاریسس، تینٹ نے خبرے۔ شاعری او کریرہ خواجہ، نن چنک ئسنہ خواجہ کنا ابا ءِ تینا خنان، اوت شاعری قدیمی ءُ شاعری کریکہ خواجہ کنا پاریسس۔ نورا او نوروز خان بھلا بھلا خواجہ کنا پاریسس، ہمے وخت ئنا خواجہ کنا پارے شاعری تا کریکہ۔ اینو نا او زمانہ اف۔ نن ہموکا بچپنی آ خواجہ کنا پاریسس دا شاعری تے تینا سکھانو خواجہ کنا پارے۔ دا اسکا اللہ نا بھلو تور و عزت اٹ او شاعری سے نا چلنگ ٹی۔ نن ہندا بنگنونہ کہ رمضان زیدی والا ءِ سردار یوسف خان یا سردار یوسف خان دا پروگرام کیرہ، دیرہ، جوان قدر عزت اٹ تولفرہ پروگرام آتے، یا اوفتا مہمان اس بریکہ، جوانو پروگرام کیرہ، خواہفرہ، دا ہیت حقیقت ءِ؟ پورا، پورا حقیقت ءِ خواجہ پارے۔ ہر وخت آ اوفتا کہ مہمانک بریرہ، خواجہ آفیسر آک یا ایہن خواجہ کنا پارے سردار کہ اونا خواہفرہ ننے۔ کانہ نن اخسا تو اسہ مجلس کینہ، انشاءاللہ تعالی عزت اٹ دہن پاپسہ کہ یار دا رمضان اینو غلط ءِ یا پین ءِ، خواجہ کنا پارے ننے اللہ عزت تسنے، اوفتے تو عزت واجب ءِ انشاءاللہ تعالی۔ فوک گلوکار ہرادے نن خلقی گلوکار پانہ، دافتے پدی مریکک کہ اونا شعر آک اونا است آٹو، اسٹ اس دنکہ داسہ نا گلوکار آک ہرافتے لکھرہ ایترہ تا ہموتے یات کیرہ، لیکن نما نن ہندن بننہ کہ بس نم ہمو ٹائم آ تینا شعر ءِ پارسا کیرے۔ جی، جی، جی۔ دا امر نما ذہن ٹی سلکہ، امر یا کس اس نمے لکھک ایتک شعر تے؟ نہ، نہ، ننا کہ ذہن کہ ارے خواجہ بچپنی آ خواجہ کنا پا ذہن ءِ شوق ءِ، خواجہ کنا پاریسس کہ ننا ہندا بنیاد آ ہلیس کہ ہندن ءِ۔ The T V آ خواجہ کنا پاریسس داکان نن ہنانہ درفیرہ ننے، گڑا ایلو فنکار تا اسیکہ خواجہ کنا پا ریسل ہلکرہ۔ ننا حکم اٹ خدا نا خواجہ کنا پاریسس ہر وخت آ کہ توسنہ خواجہ پاریسس تینا ہندن ہندن پارینہ خواجہ کنا پاریسس۔ انشاءاللہ تعالی اسٹ پاتو کہ یار دا غلط ءِ یا پین۔ خواجہ کنا پا اللہ عزت تسنے ننے دا وخت اسکا، داکا پدا بھی اللہ ءِ پارہ تے۔ خواجہ پارے سلطان امیر۔ محمد رمضان، ٹی وی نا پن ہلکوسہ، ٹی وی ریڈیو آن ہم نا شیک بسنو، ٹی وی آن ہم نن خنانو تا۔ جی۔ نی داخہ ننے پاننگ کیسہ کہ نی ٹی وی ریڈیو ٹی اخہ در شعر پارینس؟ صحیح، شعر بھاز پارین ٹی تا داسہ اوخن تعلیم کنے افک یار یاد کیو یا خواجہ پاریسس گیو کیو۔ بھاز ٹی وی، فی ٹی وی بولان خواجہ کنا پاریسس، وش آ بھی پارینن۔ داڑے ریڈیو آ نے تینے خبر ءِ، اولی ٹی کرے الفت صاحب اس ہمیڑے خواجہ پاریس۔ کوئٹہ ٹی ریڈیو آ ای پاریٹ خواجہ پاریس، اوکا پدا گڑا دا ننا تینا وطن تینا ریڈیو خواجہ کنا پاریسس، داڑے پارین۔ محمد رمضان، نی اسہ شعر اس خلکوسہ، جھالاوان ءِ نازیفیسہ۔ جی۔ ہمودے ننا بنوکا، خنوکا شرفدار آتے کہ پاواتے تاکہ او بنر جھالاوان ءِ محمد رمضان امر نازیفک۔ جی، جی۔ اگہ پاو تہ ہندن زبانی۔ جی، ہندن پاو۔ او جھالاوان ءِ ہرونی، جھالاوان ءِ ہرونی، عجب زیبداری، براہوئی زبان آ ہنینا توار۔ او براہوئی زبان آ ہنینا توار۔ جھالاوان ءِ ہرونی، جھالاوان ءِ ہرونی، عجب زیبداری، براہوئی زبان آ ہنینا توار۔ او براہوئی زبان آ ہنینا توارے۔ سند تاریخ ءِ او قلات آ شروع مریک۔ جی۔ قلات آ شروع مسے زیبا غا جہلاوان، زہری و سوراب ہنجیرہ ننا شان۔ قلات آ شروع مسے او زیبا غا جہلاوان، زہری و سوراب ہنجیرہ ننا شان۔ لاکوریان پیشک نا او پدینا تیاری، براہوئی زبان آ ہننا توار، او براہوئی زبان آ ہننا توار۔ جہلاوان ہرونی، جہلاوان ہرونی، عجب زیبداری، براہوئی زبان آ ہننا توار، او براہوئی زبان آ ہننا توارے۔ مغلی و زاوا بری باغبان نا کری، مولہ کرخا ہیمو زیبا غا کھیر ترے۔ واہ، واہ۔ مغلی و زاوا بری باغبان نا کری، مولہ کرخا ہیمو زیبا غا کھیر ترے۔ جہلاوان استا، جہلاوان استا، خضدار شانداری، براہوئی زبان آ ہننا توار، او براہوئی زبان آ ہننا توار۔ واہ، محمد رمضان، بھاز جوان۔ اچھا، امر کہ نی تین پاسہ کہ کنا پیڑی سیان باوہ پیرہ شعر پارینو، ہندن اوفتیان ای نی داسہ تینا نسل ءِ ہم ہندن، نا ماک، نا نواسہ غاک ہم ہندن شعر پاننگ ٹی ءُ یا آخا؟ انشاءاللہ، انشاءاللہ تعالی ہندن پارہ، اودے کہ مچہ تعلیم مرے، ذوالفقار زیبا دا مار کنا پائک۔ داسہ نا دا زمانہ کل ماحول ءُ، ہاں۔ بلکہ مست ئنا ہرا کہ سکاوتی آ کریر، ہرا بادشاہ کریر، ایہن آ کریر، داڑے دا ملیش خواجہ ننے دا اسس الویسس۔ اسس، خناس، اوڑے مجلس کرے۔ تبھی پدا اخبار ٹی بھی کنا خواجہ کنا پارس پن بس۔ پاریسس کہ محمد رمضان زیدی والا۔ خواجہ پاریسس، اللہ عزت چوکا، نن عزت اللہ غا خواہنہ، انشاءاللہ تعالی نن عزت تسنے۔ ٹی وی، ریڈیو آن بیدس پین پروگرام آتیا اسٹ نی پاریسہ کہ سردار یوسف خان ایمان سلامت او ننے خواہفیکہ پروگرام کنے کہ اونا مہمان آک آفیسر آک بسرہ یا پین سردار بسرہ، میں انت پروگرام کریفیکہ ننے۔ ہندن داکان علاوہ پین پروگرام آتیٹی نی ہرا ہرا جاگہ اسکان ہنانس؟ اسہ وخت نن ہندن بنگن کہ نی اسلام آباد آ ہم ہنانس پروگرام سے آ۔ جی، جی، جی۔ او اسلام آباد آ بھی ہنان، خواجہ پاریسس، ملتان شریف آ بھی دریر ننے۔ میلہ اس خواجہ کنا پاریسس، محمد یوسف خواجہ کنا پاریسس، اونا ایلم ہموڑے اسکہ، وزیر اسکہ۔ اچھا۔ مجلس کرین، خواجہ ہفتہ اس اوڑے ننا مجلس چلا۔ بھاز بہترین خواجہ کنا پاریسس۔ پدا مبارکبادی تسر ننے ہمیکا کہ واہ واہ کہ دا چرا ہنداخس کہ دا پروگرام ءِ ملتان شریف نا کہ دہن کہ براہوئی خواجہ کنا پا رنگا یعنی دہن دنیا ٹی متنے۔ واہ، واہ جوان۔ خواجہ کنا پار اراس کنے پارفر خواجہ کنا پاریسس۔ ملتان ٹی؟ ملتان شریف ٹی خواجہ کنا پاریسس۔ محمد رمضان، ننا دعا ءِ اللہ پاک نا ہرا کہ نا مقصد ءِ کہ امر پیڑی سے آن بننگ ٹی ءِ، گلوکاری، شعر پاننگ، ہندن نی پاسہ کہ دادے تینا بروکا نسل آ ہم گدریفنگ ٹی it, ماک کنا شعر پاننگ ٹی ءُ، نواسہ غاک ہم پارورک تو اللہ نمے نما دا ہرا کہ شعبہ ارے داٹی کامیاب کے۔ شرفدار آک، نن تو ننا مہمان اسکہ براہوئی زبان نا پنی آ خلقی شعر پاروک محمد رمضان زیدی والا، ہرانا کہ نم جند ئنا توار اٹ اونا ہیت آتے، اونا شعر ءِ بنگرے، ہرا جہلاوان نا حوالہ اٹ اسہ زیباؤ شعر اس پارے۔ ہندا توار ننا پروگرام خلق آن پیشن ہنداڑے ایسر مس۔ نما میزبان اسد براہوئی تینا کیمرہ مین محمد اسحاق لہڑی تون نمے آن رخصت کیک۔ نما اللہ نگہبان۔ او براہوئی زبان آ ہننا توار، جہلاوان ہرونی، جہلاوان ہرونی، عجب زیبداری، براہوئی زبان آ ہننا توار۔